гузоришҳои таҳлилӣ, гуногунии афкор, қаҳрамонҳо ва шаҳрикоршиносон. Иттилои воқеӣ ва муҳтамад дар барномаи дар маркази таваҷҷӯҳ. Салому алайкум, Фарзонаи Абдулқайс ҳастам бо шумо. Барномаи мазкур бо дастгирии институти микуси ҷанг ва сулҳи Бритониё омода шудааст. Давоми чанд дақиқаи ки дар ихтиёр дорем дар бораи муҳимтарин масъалаи рӯз суҳбат хоҳем кард. Тоҷикистонро вазъи шимоли Афғонистон нигарон кардааст. Тибқи таҳлили коршиносон, қад-қади дарёи панҷ, ки ду давлатро аз ҳам ҷудо мекунад, бо эҳтимоли зиёд ин баҳор метавонанд ҷангҷӯёни ҳаракатҳои тундгарои мазҳабӣ ҷамоянд. Аввали моҳи март онҳо аллакай кӯшиши санҷидани қувваҳои сарҳадбонии тоҷикистонро карданд. Чиро минбаъд бояд интизор бошем ва оё тоҷикистон тавони ҷавоб доданро дорад? Дар ин хусус аст гузориши Калим Фасхотдинов. Оғози фасли баҳор барои сарҳадбонони тоҷик дар марзи Афғонистон ва Тоҷикистон воқеан ҳам гарм буд. Онҳо кӯшиши убури марз аз ҷониби гурӯҳи мусаллаҳро пешгирӣ карданд. Ба талафот нигоҳ накарда барои марзбонони тоҷик муяссар гашт, ки ду тан аз ҷангҷӯёнро дастгир кунанд. Ҳафт ҷангии дигар фирор карданд. Мақомоти расмӣ изҳор доштанд, ки гурӯҳи мазкур ба ҳаракати Толибон тааллуқ дошт. Зери ливои Толибон имрӯз даҳҳо қувваи хурду бузург амал мекунанд, мегӯяд коршиноси масъули амнияти клуби таҳлилии Осиёи марказии рушди Евросиё Джамшед Маҳмадҷонов. Движение Талибан далеко не малолетна сила. Ҳаракати Толибон сохтори якранг нест. Ба ин ҳаракат гурӯҳҳои зиёд аз созмонҳои мухталифи тундгаро шомиланд ва на ҳамаи онҳо пуштунӣ ҳастанд. Зеро зери ливои Толибон ҳаракати исломии Узбекистон ҳам фаъолият мекунад. Миёни онҳо ҷангҷӯёни гурӯҳи террористӣ дар Тоҷикистон мамнуъ шуда, ҷамоати Ансоруллоҳ низ ҳастанд. Дар ин ду гурӯҳ намояндагони кишварҳои Осиёи марказӣ кам нестанд. Коршиносон маълумоти зиёд надоранд ва наметавонанд аниқ гӯянд мақсади ҷанги از عبوری مرز تاجیکستان در اولی ماهی مرد چی بود؟ احتمالاً اونها نیروی مرزبانی تاجیک رو سنجیدند و یا شاید برای قاچاقچیان مواد مخدر راه کشویی کردند. این رو نیز از مد نظر باید دور نکنیم. به هر راه های کوهی کشوده می شوند که می تواند عملیات های جنگی را در منطقه های نزد مرزی بیشتر کند. حکومت تاجیکستان برای مستحکم نمایی حفظ مرز منطقه های جنوبی کشور تدبیرهای عمیق می اندیشد. از جمله حکومت چند بنگاهی نوی سرحدی را به کار ماندند. تعداد سرحدبانان نیز می افزاید. گویت فرماندهی قواهای سرحدی تاجیکستان جنرال رجوالی رحمان علی. ما با قواهای سرحدی کشور اصلاحات وارد کرده استودهیم. شرایط های خدمت را در اساس شرطنامه شدید میکنیم. با مقصدی باز هم خوبتر براه موندن حمایه مرز دولتی واحد های نو تاسیس میدهیم. کارشناسان تاجیکستان را خبرهای پیدا شدن امیسرهای دولت اسلامی در شمال افغانستان به تشویش آورده است. تحلیلگران را پیش از همه احتمال گذشتن گروه حرکت طالبان به هیئت گروه داعش نگران کرده است. دایرکتور مرکز تحقیقات افغانستان و آسیای مرکزی دکتر علوم تاریخ قاسم شو اسکندروف چنین اظهاری نظر کرد. неслучайно некоторые афганские эксперты называют талибан игил две стороны одной монеты. بی‌فایده کارشناسان افغان طالبان و داعش را دو طرف یک سکه نمیگویند. فعلا طالبان و داعش در افغانستان و پاکستان برای دریافت نفوذ میان تندگرایان اسلامی رقابت میکنند. اما همان خطر پرزورگشتن داعش در افغانستان و به همایی آنها با حرکت طالبان در آینده وجود دارد. فعالیت داعش در منطقه های نزد مرزی کشورهای آسیای مرکزی نمیتواند بر روش یافتن تندگرایی میان جوانان این دولت ها به تاثیر ماند. خطر افزایش اندیشه های تندگرایانه میان جوانان در افغانستان و گرویدن آنها به خطر داعش خیلی جدی است. کارشناسان تاجیک با اشاره به معلومات پیشنهاد نموده همکسبان افغانشان میگویند که در ولایت شمالی افغانستان چندین لاگرهای برای آماده کردن جنگجویان فعالیت دارند. آنجا اساسا با شهروندان دونی کشورهای سابق شوروی کار میکنند. در خصوص شماره انیق گروه افراطی در نزدیکی دریای پنج فکرها مختلفند. بر طبق معلومات های کمیته دولتی امنیت ملی تاجیکستان در منطقه شمال افغانستان نزدیک به 5000 جنگجو مستقرند. کارشناسان مستقل ادعا دارند که تعداد اصلی آنها به مراتب زیاد است. تحلیلگر مستقل افزای افغانستان قاسم بیگ محمدوف چنین اظهاری نظر کرد. некоторые представители правоохранительных органов Афганистана چند تن از نمایندگان مقامات حفظ حقوق افغانستان و کارشناسان نزدیک به حکومت کابل از جمع‌شوی نزدیک به 10000 جنگی در مناطق شمالی افغانستان سخن میکنند. کارشناسان و برخی از سیاستمداران ولایت های شمالی افغانستان اندیشه دارند که تعداد اصلی جنگیان در این منطقه از 7 تا 8000 را تشکیل میدهند. آنها نه تنها به افغانستان بلکه به منطقه آسیای مرکزی خطر ایجاد میکنند. کشوری که به آن احتمال ورود شدن را
دارند تاجیکستان عنوان کردند. مرز تاجیکستان و افغانستان 1344 کیلومتر درازی دارد. دوران شوروی این مرز را 25000 سرحدبان حفظ میکردند. اینچنین آنها را قواهای حربی هوایی دستگیری میکرد. بعد پشخوری اتحاد شوروی دوام 14 سال جوابگری برای امنیت مرز تاجیکستان بر دوش گروهی زودعملی قواهای مرزی روسیه با شمول 18000 حربی گذاشته شده بود. امروز تعداد مرزبانان تاجیک در این منطقه 16000 را تشکیل میدهد. در برابر این قواهای حربی تاجیکستان با همکسبان روس از جمله با 201 بازه حربی روسیه در تاجیکستان و گروهی زودعملی مشاوران خدمات سرحدی فسب روسیه پیوسته در علاقه‌اند، میگوید فرمانده قواهای سرحدی تاجیکستان رجب علی رحمان علی. واقعا هم ما با همکسبان روسی خود فعالیت زیج داریم، اما امروز ما قراری رسمی بازگشت آنها به مرزهای تاجیکستان را نشانیده ایم. قواهای مرزی ما امروز توان مستقلانه حمایت کردن مرزمان را دارند. اولی ماه در جنوب تاجیکستان مشق‌های مشترک نظامی روسیه و تاجیکستان گزارانیده شدند. این مشق‌ها در دوام همکاری دوشنبه و مسکو در بخش امنیت یکی از بزرگترین و جدی‌ترین محسوبند. در مشق‌های مذکور 40000 حربی شرکت داشتند. جنوب نزدیک به 900 عدد تکنیک حربی از جمله قواهای هوایی تاکتیکی روسیه را به کار بردند. یکی از مسائل اساسی که در مشق‌ها گذاشته شده بود این تأسیس و سنجش قواهای مستقل مخصوص در حالت سرزدن حالت‌های فوق‌العاده در مرز بود. مهمیت برگزاری چنین مشق‌ها را میرعلی رحمت‌زاده فرمانده نیروهای زودعمل وزارت مدافع تاجیکستان چنین اظهار داشت. به همگان معلوم است که وضع در مرز تاجیکستان و افغانستان امروز خیلی مشکل است. ما می‌دانیم که در آنجا کدام عملیات‌ها گزارانیده می‌شوند. از این رو این مشق‌ها به جنگ بیشتر نزدیک‌ترند. نقش از تابستان سال روان قواهای سازمان پیمان امنیت دسته‌جمعی نیز در منطقه‌های مرزی کشورمان تمرین‌ها گزارانند. سال گذشته اظهاراتی بود که سازمان پیمان امنیت دسته‌جمعی در صورت زر زدن ماجرای مرزی امکان فرستادن جزء و تام‌های مخصوصی مسلح در دوام سه شبانه روز را دارد. در عموم این می‌تواند 22000 حربی از قسم‌های الیت قواهای مسلح و دسته‌های تعیناتی مخصوص عبارت باشند. گزارش را گلین فسودینوف از شهر دوشنبه آماده کرد. سامیانی گیرامی، این بود همه چیزی که می‌خواستیم امروز برایتان رسانیم. امیدواریم این وقت بیهوده نگذشت. برنامه مذکور بود از گرین سوتی نیکوسی جنگ و صلح بریتانیا آماده شده است. و شما بودم من فرزانه عبدالقیس. گزارش و دیگر مواد خواندنی ما را شما می توانید چون همیشگی در صفحه اینترنتی www.iwpr.net و www.kabar.asia و اینچنین صفحه ما در فیسبوک IWPR تاجیکستان دسترس نمایید. خیر، با می خواهیم در همین وقت روی همین موج و بازم با شما درباره مهمترین مسئله روز صحبت خواهیم کرد.